کلیں دوست و سنگت لہتے ما پجا کارا، لہتے پجا نیارا۔ بلے پدا ہوں یکیں زبانے کہ راجے آژناگی نزیکی المی ہستیں۔ خدا بخش جاوید و آئی سنگتانی اے جہد ستا کرزی، ما آناں مبارک بادی دیم کہ آہاں واجہ بشیر بیدار وڑیں بلوچی لبزانک یک سرے ءِ شرف ایر کتا و آئی نام ءَ یک گلے جوڑ کتگ۔ و اے وڑیں مردم مئے لبزانکی سر باز کرزنت۔ مئے پیمیں نابودیں مردماں دنیگتا آہانی واسطہ ہچ کت نہ کتگ، آہاں مئے واسطہ باز کتگ۔ مئے واسطہ اے واسطہ اے چوش باز کتگ کہ اگاں آہاں شعر نبشتہ مہ کتیں، آہاں لبزانکی ہمگرنچی مہ بوتیں، و ما چہ آہاں انسپائریشن یا آہانی کار مہ دیستیں نا، مہ زرتیں، تو مئے پیمیں نابودیں مردم مرچی اسٹیجانی براہ نہ بوتگ اتاں و آہانا شاعری ءِ نام پر نہ بوتگ ات۔ خدا بخش جاوید چونائی ءَ منی باز زمانگ ءَ چہ سنگتیں، ہوریں ما یکے دمگ ءَ کہ میتگ ءَ رستگیں، شاعری ءَ ابید گوں یکے دومی ءَ نزیکی یک ہوری استیں۔ و ہما وہد ءَ مئے دمگ ءَ کہ استیں اکیڈمی و ادارہ بوتگ، خدا بخش جاوید ءِ کنٹریبیوشن، آئی ءِ ہواری ہما زمانگ ءَ ہم کہ استیں گوں بوتگ، بلوچستان اکیڈمی، فاضل اکیڈمی، کتابانی بہا کنگ، آ زمانگ ءَ مئے کرا کتابانی مزنیں بہا کنگ ءِ بلاہیں جنجالے ماہتاکانی خاص کر بوتگ۔ خدا بخش جاوید چونکہ آئی ءِ بزاں لوگ ءَ چہ لبزانک ہواریں، الہی بخش فدا صاحب ءِ دروشم ءَ کہ آئی ءَ ہما زمانگ ءَ کہ استیں، ما صنعتانی گپ ءَ، صنعت تجنیس یک شعر دل سر، دل بریں۔ جاوید، ہمے شعر کجام ایں؟ دل ءِ درد و درماں دل ءِ دل بریں۔ اے کہ استیں یک باز نازرکیں صنعتے و آئی سرا کہ استیں ہما زمانگ ءَ الہی بخش فدا ءَ کہ استیں شعر نوشتہ کتگ و استاد نور محمد نورل ءَ گوشتگ۔ ما شمارا مبارک بادی دیاں کہ اے دیوان، اے پروگرام کہ شما کو۔ نوں بیدار صاحب ءِ سرا اگاں ما کاہیں گپ جنگ ءَ تو منی ہیال ءَ بیدار صاحب منی دیما یک انچیں کوہے کہ آئی ءِ ساہگ ءَ مئے پیمیں مردم گار بی۔ آئی ءِ شاعری ءِ ساہگ ءَ مئے پیمیں مردم کہ استیں آئی ءِ قد انگت ءَ کوتاہ بی۔ اے واسطہ کہ بیدار صاحب ءِ شاعری آئی ءَ بزاں یکشل ءَ انچو سال ایں، 50 60 سال ایں یا وہد ءَ یک وڑا کہ استیں نبشتہ کنگ ءَ بوتہ و انگت ءَ وہد وہد ءِ سرا نبشتہ کن۔ اگاں سکینی حوالہ ءَ بچارے بیدار صاحب ءِ کہ استیں بازیں شعر، گیشتر شعر استاں کہ آ سکینی شعراں کہ آ مردمانی توکا جبزگ، خاص کر ورنائیں پدریچ ءِ توکا آ جذبگ ودی کتگ۔ اگاں مہرانکی شاعری ءَ ما واجہ بیدار صاحب ءَ بگندیں، آئی ءِ شاعری گندگ ءَ عام پہمیں، سادگیں، ہر کسی سمجھا کیتیں، بلے آئی ءِ شاعری ءِ تہا کہ وہدے ما روگ ءِ جہد ءَ کنیں، رویں آئی ءِ پہمگ ءِ جہد ءَ کنیں، تو ما گوشیں کہ آ شعر، آئی شاعری بیدار صاحب ءِ سک باز کہ استیں مزنیں۔ من دمانی ءَ پیسر ادا وتی سنگتانی گوما ہمے گپا اتاں کہ بیدار صاحب ءِ یک شعرے ءِ سرا من باز رندا جیڑتا، پکر کتا کہ مردماں اے شعر باز سادگیں شعرے کہ است سرپد بوتگ انت۔ و یک زمانگے شما زانے، شما ونتا کہ اے شعر ءِ سرا بیدار صاحب ءَ بازیں مردمے نبشتہ کتا۔ و آ نبشتہ، بیدار صاحب، ہیچ چی تو وتی وت ہمے تیاب ءَ اوشتاتگے و پدا گوشے کہ من پہ تیاب ءِ ہاترا مان داتگ و نیلیں زرا۔ وہدے کہ تو موجود ئے ہمدا نیلیں زر، تیاب ءَ موجود ئے، نیلیں زر ءِ دیما، تو چون پہ تیاب ءَ مان دئیگا؟ بلے تو شعر ءِ کہ است شایگانی ءَ کہ است روئے تو اے تیاب ہم کہ است یک چہرے، یک شعر ءِ توکا تو بچارے یک استعارہ، اے تیاب انچو کہ است یک لفظے نہیں کہ کارمرز کنگ بوتا۔ و نیلیں زر ہم کہ استیں، اے یک ترکیبے جوڑ بوتا، کمپوزیشنے جوڑ بوتا، جوڑشتے جوڑ بوتا، نیلیں زر۔ و وہدے ما باز رند وتی دیوانا گپ جتا کہ ترکیب وہدے کہ استیں جوڑ باں، گندگا سادہ ہاں، و ترکیبانی ترا ڈکشنری توکا مانا دست نہ کپاں۔ اگاں تو بچارے نیلیں زر بوت کن کہ نبشتہ کنگ بوتا رندا، بلے نیل ءِ جدا یک معنی استیں و زر ءِ جدا یک معنی استیں۔ بلے آ وہدے کہ ترکیبے جوڑ بی، گڑا آ مزید کہ استیں وسیع بی۔ مطلب، ترکیب ءِ حوالہ ءَ، استعارہ ءِ حوالہ ءَ ہم یک بیدار صاحب ءِ اے شعر، دومی تو اے شعر ءِ توکا ہما کہ استیں ویژنری کہ استیں سوچ، ہما فکر کہ استیں بیدار صاحب ءِ اے شعر ءِ توکا گندگ بی۔ تو آئی ءِ توکا کہ استیں یک پروسے، یک عملی ءَ چہ گوزگ و آ ہم سکیں بازیں گرانیں عملی ءَ چہ گوزگ کہ یک مردمے تیاب ءَ اوشتاتا، بلے آیا زنا اے زر ءِ ہا دیما دگہ تیابے نیست۔ آ دیما ہوں تیابے مزنیں ہستے نا۔ نو اے آ تیاب ءَ تک سر بوگ ءِ واسطہ گڑا ترا اے ڈیلیں زر کہ است گواز کنگی، گوازینگی، گڑا اے کار ءِ جند مطلب عام مردمی ءِ کارے نہ۔ آ یا مزنیں غواصے، مزنیں اوژناگرے بہ بی، آئی ءِ توکا ہمینچو کہ است بود بہ بی، آ دمبروکیں مردمے بہ بی، آ بکوکیں مردمے مہ بی، اشتو سک باز وسعت پر، سک باز کہ خیال ءِ جند ءِ توکا سک باز وسعت ہے۔ تو من سرپد باں اے وڑیں شعر بیدار صاحب ءِ سک باز استاں کہ آ معنوی لحاظ ءَ، استعاراتی حوالہ ءَ، علامتی حوالہ ءَ آہانی جتا یک دنیا ہے۔ بلے بدبہتی ایش انت کہ مئے مردم بوت کنت کہ نہ رسنت گوں بازیں چیزاں، زند ءِ جنجال، جیڑہ ہمینچکا مئے نبشتہ کار، مئے شاعرانی وتی ذاتی جیڑہ و جنجال استاں کہ دنیگتا بیدار صاحب ءِ وڑیں شاعری ءِ سرا آ وڑا کہ شعری حوالہ ءَ گپ جنگ بوگ لوٹی، ابید چہ لہتے مردماں کہ نبشتہ کتا۔ داد صاحب ءَ برے برے یک شعری ءِ مثال داتا یا کہ دگہ لہتے مردماں نبشتہ کتا، غلام فاروق ءَ آئی شاعری ءِ سرا نبشتہ کتا، ہما زمانگ ءَ نبشتہ کتا۔ او حاجی ابراہیم جلیس ءَ ہما زمانگ ءَ بیدار صاحب ءِ، آ وخت شاعری نہ بوتا، بلے ہما الس ءِ زمانگ ءَ کہ استیں آئی ءَ نبشتہ کتا بیدار صاحب ءِ شاعری ءِ سرا۔ تقریباً باز، سک باز مردماں نبشتہ کتا۔ بلے بیدار صاحب ءِ شاعری آ وڑا کہ درجنگ لوٹی کہ شعر ءِ جند ءِ کہ استیں لوٹ و ازم ءَ، آ وڑا بیدار صاحب ءِ کہ استیں شاعری درجنگ نہ بوتا۔ او بیدار صاحب ءِ شاعری اگہ ما آئی تہا کارمرز بوؤکیں استعارہ ہاں کہ استیں بچاریں، ہمے شعر ءَ کہ ما دمانے پیسر گپا اتاں کہ تو کہ رنجینتہ منا او منی زرد ءِ واہگ، شالا کلمانٹ ببات ئے تو ہزاری سالا۔ گندگا یک بددعائے، بلے ادا اش انت کہ اے کلمانٹ بوگ ہم کہ استیں، اے چو سمپل سادہ نہیں، آ یک جنی آدمی، جنکی کلمانٹ بوگ ءِ ایوکا گپ ہم نہیں۔ ادا کہ استیں، اگاں اے استیں وہدا ما اگاں اے شعرا پریچگ ءِ جہدے بکناں تو بازیں جیڑہ اوں ودی بوت کت کناں کہ بیدار صاحب ہما زمانگا کہ استیں گوشتا کہ یک مردمے ءَ تو انچو گوشے سنگ سیاہ بات ئے، تو مطلب تئی دگہ حالت بدل مہ بات، تو ہمیشہ ہمے بات ئے نا۔ تو اے کہ استیں ہم بیدار صاحب ءِ شاعری ءِ کہ استیں شایگانی کہ آئی ءَ چوشیں بازیں گپ وتی شعرانی توکا جتگاں کہ بیدار صاحب ءِ شاعری ءِ وسعت، آئی ءِ شاعری ءِ شایگانی سک باز گندگ بیت۔ تو منی ہیالا من کوتاہیں مردمے آں، کم علمیں مردمے آں، و بیدار صاحب ءِ سرا سک باز ہبر بوت کت کا، بیدار صاحب ءِ سرا سک باز نبشتہ بوت کا، چونکہ واجہ نثار ءَ، واجہ خدا بخش جاوید ءَ ہم گپ جنگی و مئے شمئے درستانی کار ہم است۔ اے کسانیں بیگاہ ءَ ہمینچو، سلامت بات ات۔